سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دوراخانی یا قمرجانی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز می کؤکودور. تیونر ایله آلت سیملریمیز. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلوموموز هاوانین اینتروسو یا مقدمه‌سیدیر کی، بو قسمت چالیناندان سونرا دوشوروک هاوایا. بو جلسه‌نین چالغیسینی چالیم، سونرا کئچک توضیحاتینا. بو جلسه‌نین چالغیسی ایدی بو. هاوانین اینتروسو یا مقدمه‌سیدیر. گئدک ایندی میزان به میزان توضیحاتینا. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. میزانلاریمیز 5/8-دیر، ریتمیمیز 5/8 اوستونده‌دیر. بو میزاندا هر بئش مضرابیمیز بیر میزانی تشکیل وئریر. چالغیسی بو حالتده‌دیر. اول مضرابیمیز اوست سیم دو، راستی مضرابدیر. آلت سیم ر، راستی مضراب یئنه. بیرینجی بارماقلا می‌ده چپ مضراب. ایکینجی بارماقلا یئنیریک، اوچونن ده یئنه بیلیریک. سولدا راستی مضراب. بیرینجی بارماقلا فادا چپ مضراب. پس بئش مضراب اولدو. دو، ر، می، سول، فا. آرام ریتمی بو جوردور. دو، ر، می، سول، فا. بو حالتده، سریع حالتی. دو، ر، می، سول، فا. کئچک ایکینجی میزانا. چالغیسی بو حالتده‌دیر. ایکینجی بارماقلا سولدا ایکی دنه راستی مضراب ووروروق. هر مضرابدان سونرا بیر دنه اشاره ووروروق لا بمل پرده‌سینه، اوچونجو بارماقلا. ادامه‌ده بیرینجی بارماقلا فادا چپ مضراب. دوباره فادا راستی مضراب. چیخیریق می‌ده چپ مضراب. پس بو میزان دا بئله اولدو. سول، سول، فا، فا، می. ائلیه بیلیریک بو فالاردا دا یئنه اشاره ووراق اوچونجو بارماقلا لا بملا. بو حالتده. اولدو. سول، سول، فا، فا، می. ایکی میزانی آرام چالساق بئله اولدو. سولفژی اولور ایکی میزانین. دو، ر، می، سول، فا، سول، سول، فا، فا، می. گئدک اوچونجو میزانا. چالغیسی بو حالتده‌دیر.